haddii aad nagu cusub tahay, fadlan taabo subscribe, gambaleelkana furo si ay kuu soo gaaraan wararka aynu soo dhigna maalin walba. Waad ku mahadsan tahay sida aad noogu soo biirtay. شخصيات la sheegay inay hoos tagaan xafiiska ra'iisul wasaaraha Xasan Cali Qeyr ayaa la sheegay inay u hanjabeen wasaaradda amniga dawladda Soomaaliya. Waraysi dhinacyo badan taabanaya uu siiyay idaacadda Simba, afhayeenka gaadiidleyda gobolka Banaadir Cabdullaahi Cali Faarax waxa uu sheegay in ay dhowr jeer hore cadaalad iyo sidoo kale dacwad bay u geeyeen wasaaradda amniga iyo sidoo kale garsoorka, balse ay hanjabaado kula kulmeen shakhsiyaad awood ka haysta xafiiska ra'iisul wasaaraha Xasan Cali Qeyr. Waxa uu tilmaamay shakhsiyaadkaasi isla markaana midmudu u sheegay inay yihiin kuwa laga yaqaan xafiisyada dowladda, balse uu sheegay inaysan u diiwaan gashanayn shaqaalaha rayidka ah ee dowladda. Dhinaca kale, Cabdullaah waxa uu tilmaamay inay rajo weyn ka qabaan inay mar un helaan cadaalad. لماذا كان بنينك وصغيا وفرعون كي لباد محمود عمر عدم فرعون كي لباد ويجي نينك وحا ويا عدال هدردو هالكي قارتي نينك مسؤول كا ايد دولة دوشق يا هدو وسيريا يا هدو حلمانيا يا هدو يا وسارة ذا امنك نينك وحا انت بويا دراها اولي يا هدو سوفولي وكا تخلصيا هدات سيتوبتو بريك عدالة دروها اللي قالت هو شخص صعبة تاسو أي أسا وطاين مسوق ما سوق إيا عدالة دروها إيا قبيلة دكتك ما مغر شيء وسارة دي مركة أمني قاها دي لوها انتبهيو ومدح دي الدولة دي لوها انتبهيو أنا وحق يتوبنا أنا وصعب حق يتوبنا وحا انتبهي الشخصيات اللي قميلة تضعه ويعني متقانا ومدح دي يهان محمد عمر حتى وكو حيانك ويا عبد الرحمن قرع واسكرت الضدك ودي شو ديك كلامته ويبدي وكم دي نكل ياهو نكل يا عد عيد باكم ده وها كم ده نكل يا دولا كم ده وها كم ده عبد الرحمن ديره وها عبد الرحمن وها كم ده نكل ياهو قرع باكم ده عبد الرحمن قرع باكم ده وها ريسلا وياك الضدك ديك كتشك صعبك oo aan inaba been u sheebin ee intay dadkii shacabka ka gudbeen ugu hantaba wasaaradaha dowladda amniga hadday tahay iyo xildhibaan hadday tahay wasiir hadday tahay danahayga haddana fiin noolaan maysi. Shakhsiyaadkan uu eedeynayo afhayeenka gaadiidleyda gobolka Banaadir Cabdullaahi Cali Faarax waan la xiriirnay ayaysan u suurtagelin inaan haleelno telefoonadooda si aan wax uga weydiino eedeymaha loo soo jeediyey. aan ku bilaabay wararka ka imaanaya qayb ka mid ah deegaanada Puntland ayaa waxay ku soo waramayaan in xalay kulan uu ka dhacay magaalada Garoowe ee caasimadda dowlad goboleedka Puntland. Kulanka oo baxday warfidiyeenka dubajoogka ahayd ayaa la sheegay inuu u dhaxeeyay madaxweynaha maamulka Puntland Saciid Cabdullaahi Dani, kusimaha madaxweynaha Puntland ahna kusimaha madaxweynaha ku xigeenka maamulkaasi, iyo sidoo kale wasiirro la sheegay inay ka tirsan yihiin maamulka Puntland. Kulanka ayaa la sheegay inuu qaatay saacado badan isla markaana looga hadlay arrimo dhowr ah oo quseeya nabadgelyada deegaanada Puntland iyo sidoo kale safarkii ra'iisul wasaaraha Xasan Cali Qeyr dhowaan uu ku tagay waqooyiga magaalada Gaalkacyo. Shakhsiyaadka ag dhow xafiiska madaxweynaha maamulka Puntland Saciid Cabdullaahi Dani oo aan la hadalna ayaa waxay noo sheegeen in kulankan xalay saacado badan uu qaatay isla markaana warbaahinta aan lala wadaagin, balse waxay ka gaabsadeen inay si cad noogu sheegaan waxyaabaha kulankaasi looga hadlay. Xog qarsoon aan ka helay mid ka mid ah shakhsiyaadka aadka ugu dhow madaxweyne Dani ayaa wuxuu noo sheegay in diiradda lagu saaray safarkii sharci darrada Puntland ay ku tilmaamtay oo Xasan Cali Qeyr dhowaan uu ku tagay waqooyiga magaalada Gaalkacyo, iyadoo oo shalay madaxweynaha Puntland Saciid Cabdullaahi Dani mar uu warbaahinta kula hadlayay garoonka magaalada Garoowe uu si dadban u weeraray madaxda ugu sarreysa dalka siiba ra'iisul wasaaraha Xasan Cali Qeyr. Dani hadaladiisa waxaa ka mid ahaa ma aqbalayno in safar aan ogeyn lagu yimaado deegaanada Puntland, waa in wax walba aan la soconnaa. Sidoo kale Dani waxa uu sheegay in loo baahan yahay in la joojiyo faragelin uu ku tilmaamay dowladdu inay waddo isla markaana ay ku hayso qaar ka mid ah madaxda maamul goboleedyada.
وركا قارن هلينا يا دين عكلا وحي تلماما يان انسا عادها فود ينقصو هيا لغيابو ان ورباهين تاي لحالان مدحدا قصر ريسا بنتلان ايوغو تباحي دونا اسلاماركانا كهالي دونا صوبتا كنت ان شركان اي وكادو عمقالة قرو ويسلاماركانا ورباهين تاان لوسو بندقين عبدالرساق مرسل يوسف او كمي ده سراكيشا كاق دو مدحونا كحيان كبنتلان واسنا لحظان لا ياينو شيغي إن أن ورباهين تلالو داغن شركان إسلاماركانا أي رجينا يان إنو نغدو ميد مردال آه لكن هذا الذي سيوحان كسوحيكتي إنو إيشاقي إنو سن مرنا أقبالي دون إن غرغرطان أي كغالان للك بنتلان مركا لغا هالو يو إن دستور كفدرال كأي كان بنتلان لغو داغمو إسوغو سيدد بن أغرا عي رئيس الوزارة حسن علي قيري أو شاقي إن تدوباد كان كسو قدومني هولاقاس أو كوودي ديغانة دي بنتلان سيبا مغالا دا غال كعي وقوي غيدا بنتلان اي ايا دور جرو هره وحي شكتي اني سن مرنا اقبل دونين فرقلين اغاتي مادا دين عفدرالكا ورارك لدوان ايا وحي لغه اليا قرح مينو ولغو ديلي لباتن ازغري او كتير سن عيدا مدا امسوم كاسو كدعي قيبا كمي دا قبل كهيران يحي عيسى ايا واركن فافاهين ايا وررك كي ما نيد ديجان كهلجن أي قبل كهيران أيه وحاي كوسو ورميان إن قرح لقولة إكتي كلنيا كترسن عيدن كيتو بيه قيب تكا هولجل كنا بدلالين تي أمدوق أفريقيا كواس وكوس عذال يد ديجان كهلجن وررك يا شيء جين قرحه وحامل له ديجي وددن إن عيدا وحونا هلا جاري أي وتن كلنيا عيدن كيتو بيان كه عيدن كقرح على لا إكتي على شيء جين كب حين ديجان كهلجن إسلامر كان يكوسي جدين مجال دبلد بينه وحنا لشيء جاي إن قرحوا أوها للي متكمي ذا قاديد كأيوتين قب جوغي يالا يا راد ياسم بوشيغي إني أركيين غاري غاري قرح أوها للي إسلامر كان أي قصارة وكسو غاري عيدن كيتوبيان كأي مري يقوبتا سيدو كاليه قرح أي على الشيغي إنو هامد آدو حوغن إسلامر كان لو قيسة لغمق لي قيبة كالدوان أو كمي ذا ديغان كهلغن الشباب ايا شاكتين مسؤولية دوارك واحا اينا شاكتين اينا يباكسدين كولاية عيدان كيتوبيان وكولاية عيدان ايتوبيان او مري ديگان كالغن اسلامر كان قرح اي لا اهلين غاريقو ذا اي كدلين لباتن اسكري او كترسن عيدان كيتوبيا سومالي لان اوحي شاكتي ان هذا القرسودي اهي كل الجرتو كورنيل كبحثت كاه كورنيل عاري او هدا كسوغان ديغانة بنتلان سيدا واركان كوفافا هنا يا عبد الستار حاجي كدي مركي أسبوعي لصودا في كوهدا اوهو قاميو كورنيل عارو وهري اوغسو قوستي مامل كسو مالي لان اي لو ريغين ديغانة هوستاقا مغالة عيري قابو يحرنتو قبل كسناك ديغانة دا سوي قعانتا كوهي مليش يتابع سن مامل كسو مالي لان مامل كسو مالي لان ايا وحاي الشيغين ان اي وضا هذلا اي لفري الدونان كورنيل كسو قدو دي مامل كوهو قاميو موسى بيحي عبدي قدوميها قبل كالسناق اي مامل كسو مالي لان محمد احمد علمي تيمبرو او ورباين تاكولاه لاي مقالة عيري قابو ايا وحا وشيغي ان اي وضان دادا لا اي كدون ايان ان اي وضا هذا لا اي كولفران كورنيل عارو او قعان تاقو جرا مامل كبوتلان وحاو سيدو كالات المامي محمد احمد تيمبرو ان او ديال اي سكو هي بيهين كورنيل عارو ان اي كوما قيهين الساق او شيغي ان اي رجاك قابان ان مره وكسو بيرو مامل كسو مالي لان لنا عكلا وحا وتباحي محمد احمد تيمبرو ان اي شرعي دارتا هاي ان هوب لغو دحو تد ديگانة دا سومالي لان اسلام رهان تانا اي سو ارورين دونان هوب كجيرا قعان تا شعب كرير سومالي لان قودهان مانتا او ان كالها اللي عيارك ابا قوده دي وحش قاقو كتاقاني مجران هرلعو هوب كوالا كانو واركتين وحي كالانا او دا يالباكو مغان يالباكو مغان وربانو كسو قينا مربط دي هير باي مريسا يحرياشيسي او دنبيبه هادا كومغان ان شاء الله ورخير لان كسوغينا ارين تاوري كالتمينا ما يحمينو انو وضياش ريدا سان كالسوني دي سيئ وحينا كوريشيني كواسا لغانا دولينا انو كالورغن ان شاء الله دومان لان قدو هيدا واحر ريبان بيل هوبكو هايساتا قدو هان قارهان نقوبل كيغا سناك اما ميل هاكو قرصونا دو اما قوري هاكو حرايسنا دو وح قوري وينا او تقنيك الله سارو او رير هايسان كارا ميتشيرو كي حصل يستوون يسقى سودي كي هراو كانوا نواد كم حسن صحي كي لقوم قيون إنه سود الدش هوساس وحنو تعال الله إني نيجا جب جبودو أنا كوا كيلا حكومة دي دقوا بالك ما الحقوق سريعة إن أنا أرين تاس قعن نبتقليو كوا بنا
kooxda Cornel Caaro ayaa toddobaadkii la soo dhaafay la wareegay deegaanada hoostaga magaalada Cayrigaabo ee xarunta gobolka Sanaag waxaana la sheegay inuu jeedka kooxdaasi uu ahaa inay la wareegaan magaalada Cayrigaabo ee xarunta gobolka Sanaag balse maamulka Soomaaliland ayaa waxay dadaalo ugu jiraan sidii ay wadahadal ula furi lahaayeen Cornel Caaro oo ku sugan deegaanada maamulka Puntland oo mahadsan tahay dhinaca kale bishii aan soo dhaafnay ayaa sidan oo kale wada hadal la furay Cornelka balse waxa diiday in deegaanada Soomaaliland uu ku salaabto madaxweynaha maamulka Soomaaliland Saciid Cabdullaahi Dani